بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہی تمیں گوشداروکاں، شمار جاہ ہر کجا ات وش و آسودگ باتے و زند ءِ تہا ہچ وڑیں گم گرٹی مگنداتے، گل و شادہانی جمبر شمے سرا ساہیل و ساچان باتاں۔ ما گڑا گوشیں کہ مجتی دراہ و سلامت باتے، دائما شات و گل و گنگلاں باتیت۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ و گوانکی موجانی سرا مئے توار ءَ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت۔ مروچیگیں مئے پینل آپریٹر و مئے دیم پہ دیم نندوکیں کیپٹن خالد سہیل بلوچ، گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری ءَ مئے توار ءَ دور و در شمئے گوشانی ندر کنوک انت۔ اودا دو کیپٹناں کہ مئے توار ءَ دور و در شمئے آئی ہمراہی ءَ بزاں وتی نگران ءِ ہمراہی ءَ دگہ دو کیپٹن کہ نندوک انت، آہانی نام مراد علی مہر، محمد الیاس، وسیم اکرم ءِ زی من نزاناں مرچی گون ءَ گون نیاں، بلے مئے لڑے شہارے مزنیں، بلے چو کہ منا میسج کتگ ءَ مراد علی مہر ءَ کہ کمکے موڈولیشن ءِ مسئلہ فرق پیداک ءَ، گڑا آئی ءَ را گوشگی وار مکنائیں۔ منی میسج اتکگ ءَ، گڑا مراد ءِ سنگت ہر وہدا کیپٹن محمد الیاس ایں۔ گڑا نگران انجینئر ابرار حسین درازی ایں۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ برے برے مردم دیر بی، ہمے سبب ہمیش انت کہ ما، اولی گپ ایش انت کہ ما دپتری، کہ مئے کارگس ایں، دپتری کار کہ بنت ایں، آہاں ٹاپ پریارٹی بیس ءَ مارا کنگ لوٹ انت ایں۔ نوں چونکہ برے برے شونگ ءَ ما یک سوتے دپے دئیں، برے برے گیگ نہ بیں، پدا مئے صدر دفتر، ہیڈ کوارٹر ءِ ہیڈ آفیس ءِ کار بھی ہمے ٹیم ءَ کاہاں ارجنٹ باں۔ و پمیشکا ما کمکے چو مانگیشاں۔ و امید انت کہ شما منا پہل کنے، اے نہ انت کہ ما ادا نیاں، ما ہمدا آیاں، بلے ما وتی دگہ دزگٹی کارانی گوں جلدی جلدی ءَ، تاکہ آ بچا آہاں گیشتر ترجیح دیگ لوٹیت ایں، پرچہ کہ آ نوکری سوال ایں، بلے ادا انگت مردم سوتے چیزے انگر آنگرے کاں۔ و امید انت کہ شما منا کنیت پہل، بلے خالد مرچی کیچ گرمیں، اے سی ءِ بٹن ءَ جنیں چالو کنیں کہ منا چو گرمی محسوس بوگا ایں، نزانی پرچا شمارا بوگا ایں یا انا، بلے موسم ڈن ءَ سارتیں، ادا توکا گرم بی۔ چوناہا گوریچ ءِ وہداں، گوہرگیں گوریچ کہ رچیت ایں، اے گوریچ ءِ لبزی لغوی مانا شمارا گوشیں گوں، اے گوات ءِ نام ایں گوہر ریچ۔ گوہر ریچ ءَ چہ بزاں گوریچ در اتکا۔ اے گوہر ریچ ایں، گوہر ریچ یقیناً بازیں ہند و دمگاں کسیں سارتی کاریت، بلے کائیں کمو گپ جنیں اے بابت ءَ کہ بازیں اندری و دری قوتانی دستا انسان ءِ بے وسی، ہمے قوتانی آئی ءَ را وتی نیمگ ءَ کشگ، انسان ءِ لاچاری انت کہ چمیدا آ دوتل و دوپوستی ءِ بنیاد ایر بیت انت۔ و بنی آدم ءِ وتی فکری، نظریاتی، مذہبی، نسلی یا دود و ربیدگی فلسفہ ءِ ہلاپ ءَ ہر انچیں عملے کہ آئی ءِ مقصد ہما احساس، ہما تصور یا ہما نظریہ ءِ چیر دیگ بہ بیتیں، آ دوتل و دوپوستی انت۔ پہ مثال ءِ ہبرا باز مردم منافقت کنتیں، منافقی کنتیں، آ ہمیش انت کہ آ بے باور انت و ہمے بے باوری چہ ہمائی ءِ عمل ءَ پدر انت۔ بلے مہلوک ءِ دیما مدام دگہ شکلی ءَ گندگ ءَ کیت انت۔ آ وتی سرا جبر کنگ ءَ انت، ظلم کنگ ءَ انت، زوراکی کنگ ءَ انت، پہ ہمے احساس ءِ ظاہر نہ کنگ ءَ۔ ہما فلاسفر کہ، جو، ما گوشگ ءَ اتیں کہ ہما فلاسفر کہ وتی فلسفہ آناں ہما زانت ءِ عملی صورت ءَ چیر دنت، منافق انت، کلف انت۔ سیاستکارے وطن دوستی ءِ ہبر ءَ دنت و در نہ کنت، بلکنا، بلے آ ہمے دوستی ءِ نیادی ءَ بکنت و ہما کہ اصولانی گپ ءَ جنت، نظریات ءِ یا وطن دوست انت، پہ غریب و بزگ ءَ زریت انت، بلے ایوکا لبزانی رد و بند ءِ حد ءَ۔ اگاں ما بچاراں کہ یک شاعرے لبزانی رد و بند ءِ حد ءَ اگر آئی گپ ءَ جنت، گڑا آ ہم منافقے و زانتکار انت، بلے ہمے زانت ءَ پہ قصد، پہ ہما مقصداں کار بندیت کہ اداروکی انت، پہ غرض انت، اے ہم منافق انت۔ و گندگیں عمل یا گندگیں عملی ءِ پلہ مرزی، دزی ءَ را پارسا گوشگ و ظالم ءَ عادل لیکگ، سبک ءَ را گران و گران ءَ را سبک گوشگ، اے درہا منافقی انت۔ و ہمے وڑا گوشنت کہ منافق ءِ سے نشانی بنت مزنیں۔ یکے ایش انت کہ گپ کنت ءُ دروگ بندیت و گپ گپ ءِ سرا زہر گیپت، امانت ءِ تہا خیانت کنت، بزاں تئی امانت ءَ را وارتیں۔ اے ہم منافقیں مردمے گوشگ بیتیں۔ جنگ و دعوا و فساد ہم پاد کنت۔ نوں ما گوں شما ہم گپ و تران کنیں، یک جستے درمیانا ما کاریں۔ جست مئے مروچیگیں، مارا داتا بانکیں سنگینیں گوہار شمع مسکین ءَ، و شمع مسکین گوشگا ہیں کہ مست توکلی ءِ اصلی نام کئے بوتا؟ مست توکلی ءِ اصلی نام کئے بوتا؟ ایشی پٹ و پول کنے بیارتے، ما گوں ہمراہداری کنگے ہاترا شما جوڑت کنے گوما نمبر 03212551878 ءِ سرا۔ دلگوش ءَ گوں اے پربند ءَ کنیں، پدا کائیں گوں شما حال احوال بیت۔ نگاہ کے پا انتظار۔ ہر روچ تو نوکیں دردے دل ءَ زور پر کنے، اوشتے ندارگ ءَ منی چارے تو کر کنے۔ ہمے ہاترا من بستگ زبان گنگ کتگ وتا، ہمے ہاترا من بستگ زبان گنگ کتا وتا۔ او گپے نہ بیت تو مپت ہدا مارا شر کنے۔ مڑاداراں، مراد علی مہر گوشیتیں، قول یا عہد و سوگند بلوچ ءِ زبان انت۔ کارے ءِ کنگ یا نہ کنگ ءِ عہد انت۔ او اے عہد و پیمان گوں ہدا ءَ بیت یا گوں وتا یا گوں دگرے ءَ، بلے چوشیں قول ءِ پیلو کنگ پمیشکا المی انت کہ پہ بلوچ ءَ سر بروت، بلے آئی ءِ قول مروت انت۔ کارے ءِ کنگ و نہ کنگ ءَ ابید بلوچ گوشیت کہ اگاں ہدا چوش بہ کنت، گڑا من چوش کناں، چوش مہ کنت، من چوش کناں۔ اگاں ہدا بچے بہ دنت، چکے بہ دنت، بچکیں چکے بہ دنت، گڑا اگاں منی کارے، دل ءِ تب ءِ کارے بہ بیتیں، اگاں یک ویل و مشکلے آسان بہ بیتیں یا بہ بنتیں، یا ہدا آسودگی و وشحالی یے بیاریتیں، یا قدرت منی دژمنانا پروش بہ دنت، گڑا بلوچ چیزے پہ ہدا ءِ نام ءَ قربان یا ہیرات کنت، یا انچیں کارے کہ آئی ءِ دل ءَ شر انت یا ہراب انت، ہمائی ءَ کنت۔ و قول یا سوگند و مسام گوں قدرت ءَ، گوں ہدا ءَ، گوں انسان ءَ ہما عہد انت کہ بلوچ ءَ کنت و آئی ءِ سرا اوشتوک بیت انت۔ مڑاداراں، دیوان ءِ توکا شما ہم گوما جڑت کت کنے، بلے من نزاناں زی من شعرے لکھگا اتاں، ناسرجم بوت۔ اگاں منی دیما اتک، گڑا من گوں شما شیئر کنگ ءِ جہدا کناں کہ شعر منی کجام بوتا۔ جی ہو۔ شعرے کہ لہتیں بنداں پرشتگیں کہ دلانی دل دلبرا دل ءِ تہا کہ برتگ ات، دلانی دل دلبرا دل ءِ تہا کہ برتگ ات، تہاری ءِ تہاری ءَ بہ میمی ءَ لگشتگ ات۔ دگہ یک مصرعے کہ نصیب ءَ بیت ترا رسیت تا بل ہر کجا بہ بیت۔ نصیب ءَ بیت ترا رسیت تا بل ہر کجا بہ بیت، اے بہت و طالع قدرت ءَ کتابے ءَ نبشتگ ات۔ او خالد گوشی، واہ واہ، خالد ءَ دوست بوتا۔ گڑا تقریباً مراد علی مہر ءَ مارا گوش دارگ ءَ، پدا مئے شعر ءَ را پرشتگینانا اینگر آنگر سرین و پرین و پرگ بکن، بلکنا شر بہ بیت۔ شما گوما جوڑت کت کنے 0852414370 ءِ سرا، پرچہ کہ مراد علی مہر مئے استاد انت او آئی شاعری ستا کرزیت۔ چو احمقیں مرید ءَ وتی جان من داگ دات۔ کئے گوشیت؟ مراد علی مہر۔ چو احمقیں مرید ءَ وتی جان من داگ دات، ٹپاں منی بیا آزگیں درمان پر کنے۔ آصف جان ترا زوریں۔ او من زہر دات ءُ کشتگاں واہگ دل ءِ وتی۔ گوشی من زہر دات ءُ کشتگاں واہگ دل ءِ وتی، ارواہ چہ باتنا کدی باریں سفر کنے۔ گڑا منی دگہ خالد جان، منی مصرع من انو پیداکیں یات کہ بچار بگند و نوں بنند، ہمے ہبر من گوشتگ ات۔ بچار بگند و نوں بنند، ما ہا بری کہ گوشتگ ات۔ بچار بگند و نوں بنند، ما ہا بری کہ گوشتگ ات۔ ہمے ہبر ہمے وڑا، ہمے ہبر ہمے وڑا ترا ما وت نہ گوشتگ ات۔ اے ہما شعر ءِ پدا بندے۔ ہمے ہبر ہمے وڑا ترا ما وت نہ گوشتگ ات۔ ٹیلیفون گوما جوڑتا، بلے مرچی ما کنگا ایں شاعری و شاعر ءَ شما ہم وشنود بوگا اگر نہ بوگا، بور بوگا، گڑا بلا بہرحال منا پہل بکنے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی آصف جان، وش اتکے دیوان ءِ توکا۔ چونیں پیدارکا ناشی ایں، گوریچیں، چی ایں؟ وشنام باتے سر، ناشی واسطہ و دیگینی پرندوشی نی انچش کنگا ایں و مر بیلے نی کتا تو۔ اچھا، درہان، درہون نے کتا، درہان، درہان نے کتا۔ جی ہو۔ بہرحال، گوریچ ءِ ہم وتی نپ و پائدگ بنت ایں و گوہر ریچ کہ ما ایشی ءَ را گوشیں، گوہر ءَ ریچیت ایں۔ نوں مرچی ما دو بنگپ ءِ سرا، کول ءِ سرا بھی گپ جنگا ایں، منافق ءِ سرا ہم گپ جنگا ایں۔ تئی مرضی ایں۔ و جستے بانکیں گوہر شمع مسکین ءَ ہم ایر کتا کہ مست توکلی ءِ نام کے بوتا اصلی؟ عطا شاد ءِ پیری سال روچ بوتا۔ عطا شاد ءِ سن 939 ءَ منی الم ودی بیتیں، 37 ءَ غالباً، ما چو یاد نہ، آواز نیاگ ءَ؟ جی آصف جان، آصف جان ءِ آواز شت و کاردامیانی ایشو، کاردامیانی مسئلہ جیڑہ ہستاں، ایشانی گیشی واری ءِ ہاترا منی ہچ دستر ڈک نہ وارت، بلے پدا ہم شما جہد بکنے۔ ٹرائی ٹو بیسٹ، گوشن کہ انچو ٹرائی تو گل لازم یک جاگے لگیتیں، جوڑیتیں، گڑا مردم یکے دومی گوما گلگدار بیتیں۔ و ما ہم جہد کنیں کہ ٹوہیں شاعراں بیاریں، چونکہ گوستگیں روچا رکا ملارے لار بی بی، من اے شعر کہ دوست بوتگا نور خان بزنجو ءِ، بلے صافیں کوالٹی ءَ نہ ات، و اے کوالٹی ءَ ما ہم جہد کنیں کہ بہتر شرتریں صوتے بیاریں وتی اسٹوڈیو ریکارڈ ءَ ایر بکنیں۔ گڑا ما دلا لوٹت کہ یک روچے نثار یوسف ءَ کہ شعر من دوست بی و آئی شاعری من دوست بی، آئی ءَ را وتی گلگداری بہر ءَ مہمان کنیں، مراد علی مہر ءَ بھی وتی مہمان کنیں، یک سلسلہ ءَ شروع کنیں۔ بلے تنا وہدا تک اے سلسلہ کہ بنگیج بہ بنت، گڑا ایشاں گپ بہ بیتیں، گڑا ما ہم گوں آہاں گلگدار کنیں، شما ہم جستے پرسے ہم کتے کنیں۔ بلے بازیں شعر انچیں ہستاں کہ مردم عجب حیران بی نا خالد جان، گوشی سریگ ءَ سرا کن وتی مہپر ءَ رند۔ نو سریگ سرا بہ بی مہپر چون رندگ باں؟ برے برے نو پد شاعر ہم الٹا برے برے چپکائی چپگان بنا رواں۔ جنا راست کپی چپا۔ نو چون کنا؟ گوشی ہور و جمبر و سیاہ گواتیں۔ ما اشکتا سیاہ گوات بی، پدا جمبر بی، نو ہور بی۔ بلے ہور و جمبر و سیاہ گواتیں۔ اے ڈولیں ہم شاعر ءَ شعر پر بستا و بازیں شاعراں دعا ہم داتا کہ کلمانٹ بہ باتے، دپ ءِ دنتان بہ کپاتاں، تئی سور مہ با۔ حالانکہ اے ڈول شر نہ ایں، بلے سوتا چہ پیسر پیسر شوئے ٹیلیفون پہ ما گیشتر ہژدری انت، المی انت، پرچہ کہ شما مئے گراک ئے، شما مئے گوشداروک ئے، شما قابل صد احترام و صد عزت ئے۔ چاریں کہ چہ کجا چہ گوں من جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، محمد بخش قومی چہ گومازی کا۔ جی، جی، واجہ محمد بخش قومی، چون ایں گومازی ءِ موسم، آب و ہوا چون ایں؟ اچھا، مرچی گومازی کا آپ ہوا کم کہ چو گرم ایں۔ گرم ایں، گوریچ نیست ایں۔ بلے گوریچ یا پر صحبا ہر پر کم کہ انی چو سست ایں یعنی۔ انو سست ایں، بلے موسم وشی بی انشاءاللہ۔ فور کپاں سردی بیتی، فور چست باں سردی بی، چون بی؟ من نزانی انچیں گپے جناں۔ او کشی ہر وھدے کہ ہور کہ بی گڑا گوریچ کیت، لیکن مئے گوریچ ہر وھدے روچا کہ کیت گڑا شپا یعنی سرد نہ کن۔ واجہ محمد بخش قومی گوشی من کہ، چونکہ من میرو ءِ لڑا گنداں بالگتر گورانی چراگ جائیں۔ پرچہ گوشتگش؟ ہاں۔ مرچی ما گوں آگو شر کشگا ایں تربتا، ہاں؟ ہاں، کشتگی یا برے کشگا، ہاں، نوں ما کمرہ بوتگوں، من در نیاتکگوں سہب سرا، ہاں، گونڈوانا اسکول رسینگ و پدا واپس، پدا باقی ما، بہرحال، من نہ چارتا، گوریچ را، گوریچ گندگ ہم نبی گوات ہے نا۔ من ترا یک پیغامے دیاں۔ بلے، بلے، منی واجہ بدے پیغاما۔ منی پیغام ایش کہ منی اسٹیشن ڈائریکٹر ءَ سلام برسی من طرفا محمد بخش قومی ءَ گا۔ جی، جی۔ عبدالحمید شاکر صاحب۔ ما استے ایک پروگرام استے بلوچی استے 5 گھنٹہ و نیم پروگرام بیگا انت۔ جی، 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 جی۔ صبح 8 ءَ بگر داں بیگاہ 4 ءَ۔ جی، جی۔ تقریباً 2 گھنٹہ توکا درکے یعنی۔ بلے، بلے، بلے۔ تو باقی ما ہستی، ما درو انپڑھیں، یعنی ما بلوچی لکھگ نزانیں، آ زمانگا کہ ما وانگا بیتگیں، پرائمری ما پاس کتا، رندا ما نداتا، بلوچی لکھ پر نداتا۔ جی، جی، لیکن صحیح اے پروگرام درو لیٹسٹ پروگرام معلوم ہے، ہمیں صبح 8 گا ڈائریکٹر صاحب بگا مہربانی بکا، اشیا ٹیلیفون سرا بکا، ما و یکے صحب سرا سلام بدیں گو۔ صحیح گوشے، صحیح گوشے گا۔ راستے، بہرحال تئی پیغام گوانکی موجانی سرا شت و مئے اسٹیشن ڈائریکٹر، مئے نگران سر بوتا عبدالحمید شاگر صاحب و پرسنلی کہ ما آئی گوما ہم جڑتگاں و انشاءاللہ کہ ما آئی ءَ را وت بانتگیں میٹنگ ءِ توکا ڈسکس کنیں، گڑا اے گپا ہم ما جنیں تچکا تچک کہ واجہ محمد بخش قومی ءِ لوٹے و انشاءاللہ کہ آ کاریت، پرچہ کہ شیڈول جوڑ با مئے رواں برزا نا، برزی تکا ہیڈ کوارٹر ءَ کہ مئے اے پروگرام ءِ فارمیٹ ءِ اے طریقہ ایں۔ آئی واسطہ پدا اجازت نامہ یے گرگ ءِ ضرورت بیت نا، 3 ماہ ءِ پروگرام ایڈوانس ءَ رونتیں۔ جی ہاں، بہرحال تئی ما کلوہ دیں، تئی ما کلوہ دیں، بلے انشاءاللہ کہ اے ارے سہیلا باز باز سلام کا بگت تو ہمیں فرما گا بلوچی پکتگا ہر پہ منی فرماش ہمیشہ کہ ما وقت گوشتا تو عشق۔ اچھا، خالد دل مولا ہے نا، آ سرپد بوتا کہ محمد بخش قومی ہے کہ آئی ترا کسے گوش دارا انت۔ سلامت بات ہے، وش و وش دل بات۔ مولا ہے، واقعی مولا بات ذات ہے کہ جی۔ یار پہ یعنی جی، جی۔ جی، جی، بالکل صحیح گوشگ ءَ۔ لک منت وار جوڑگ ءَ گوما آہگ ءَ، مئے گوما ہمتران بوگ ءَ، باز جوانیں رنگے ءَ تو گپ ءُ تران کت، بلے تئی ہم ٹیلیفون 2 منٹ ءِ قریب ءَ ات۔ او بہرحال ما وتی گوشداروکاں چہ پہلی لوٹیں کہ ٹیلیفون دراج بر ہم باں برے برے، آئی ءِ بنکی سبب اش انت کہ آ مئے واستہ اہمیت ارزشت داران و پمیشکا دراج بر باں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کے چہ کجا چے؟ سر، ما حیدر چہ گوکاوارا۔ جی، حیدر تو زی کٹتا تو تی انعام گرگا نیتکگے۔ ہاں۔ تو سر کالی انعام نے تو چاپے توار گی۔ ہاں، چاپے من تی واسطہ جتگا۔ پرچہ کہ کسا نزانت، تہنا تو زانت۔ جی ہاں، بالکل۔ اے وڑیں انشاءاللہ ما جواب دیں ترا۔ ہاں، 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 ما انتظار، ما وداریگیں۔ حیدر جان، تو انچو مارکیٹ ءَ دور دات، اگاں نہ تو 100 درصد یقین ات ئے۔ تئی نزا ہمیشہ۔ سر، ما یقین ات، ما زانتگا وت۔ اچھا، اچھا، تو پیسرا اشکتا تو زانتگا۔ جی، جی، باز وش۔ جی، ما بلوچی کولا شما چون گندے او منافقیت یا منافقت چون گندے، انچو کہ لہتیں گپ من جتگا منافقی بارہ ہم۔ منافقانی بارہ تو مرچی بڑا کپتگا۔ جی، جی، ہاں، منافقی حراب ہے نا۔ اے سکیں حرابیں ردیں ہے بے۔ جی، اے وتی مانا دومی ءَ را نقصان دیگا، بلے در حقیقت ءَ وتارا نقصان بار کنگا ہیں، تاوان بار کنگا ہیں۔ او اے ڈولا کسے آئی عاقبت روژنا نہ بی، آئی عاقبت بلکنا خراب بیتے۔ جی، جی، جی۔ جی، بگوش جگر، دگہ چے گوشگ لوٹے؟ دگہ وجہ ایش انت کہ دلپل مومن شاعر اش کتا اثر ہے۔ ما و زانین نے، منی کرا اتکا۔ ہاں، شاباش، گوشتی قریب صاحب منا زان، بلے بگوشی کہ من برا شما پیشگیں کوہنیں سوت پکن من تا دستا خوش بی۔ ہاں، ہاں، گوش دارگا ہیں۔ دلپل مومن تئی، کئی توارا بی بی کوہنیں سوت؟ دلپل جندے بی یا صابرے بی، کوہنیں شعر بی شی منی۔ خالد جان، برو فولڈر توکا بلوچی گا سرچ انجن توکا برو، سرچ توکا دلپل مومن۔ نیست، خالد گوشی۔ ہستیں؟ آئی توکا مانے، خالد گوشی ہستیں دومی سسٹم ہے توکا ما آئی را منا چارو کنگ لوٹی، کمکے ٹائم پکار ہیں۔ تئی لک منت وار آہگے گوما جڑگے، دیوان تہا بہر زورگے، گوں دلے جہلانکا منت وار۔ جی ہاں، دلپل مومن کستیں شریں شاعرے و ریڈیو پاکستان ءَ چہ گوں آئی ءِ نزیکی بوتا، آئی ءِ مشاعرہ ہم بہر زرتا و مارا گوش داری، ای ہم مئے وش بہتی ایں۔ ما واجہ ءِ گوں دل ءِ جہلانکا منت وار ایں، ما کلانی گوں دل ءِ جہلانکا منت وار ایں کہ وتی قیمتی وہد ءَ وہد کشنت و دیوان ءَ گوش دارنت و مئے گوما ہمراہ داری ہم کناں۔ ما کلانی دل ءِ جہلانکا منت وار ایں۔ جی، ٹیلیفون کٹ ما کت، نگبہ سر، اگاں ما ترا جستے کتگا، ٹیلیفون ءَ پتہ گپت کٹ کت، باز گپ جنگا بور بوگا انا۔ جی، چونکہ من میرو ءِ لوڑا گنداں بالکتر گورانی چراگ جاہیں۔ اے شگانے پہ بزاں میرو ءَ کہ آئی ءِ کمزوری و بود و آئی ءِ کمزوری و آئی ءِ نابودی ءِ سبب ءَ کہ بالگتر برباد و ویران دان بوتگ۔ کہ بالگتر ءِ ڈن و ڈگار یک برے پدا رستر و گورانی چراگ جاہ بنت یا دژمنانی آماچ بنت انت۔ و پمیشکا اے بتل ءَ گوشاں، من کہ چو میرو ءِ لڑا گنداں، بالگتر گورانی چراگ جاہ۔ مئے گوما ہمراہداری کنگ ءَ انت دگہ یک ٹیلیفونے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجل، بگوش کہ چہ کجا چی گوما جڑتگے؟ ما عارف نور گپاں تجاوان چہ سر۔ عارف نور چہ تجاوان چہ۔ عارف جان، مرچی ما دو بنگپ ءِ سرا گپ جنگا ایں، یکے و کول انت، دومی منافقت انت۔ ترا ہرچی کہ تو چوز کنے، ترا اجازت ایں، گپ بجاں، او جستے ہمیریں بانک شمع مسکین ءَ۔ جی سر، من جستے بھی جواب زانی، بلے یک بر من منافقی ءِ سرا کمو باز گپ جنگ لوٹیں کہ بلے۔ من خیال ءَ مئے چاگرد ءَ منافقی انچو کتا کہ وت دیما کشتا برتا کہ ہر یکے چیزے دومی ءِ بڈا کپتا، دومی ءِ بارا رو۔ اے ہرابیں۔ اوہو، دی ٹیلیفون عارف جان کٹ بوت۔ یقیناً اگاں ما بچاریں کارگس و کارجاہ ہم منافقی بیتیں، ہما صاحب ءِ کرا سبارڈینیٹ ءِ شکایت برگ بیتیں، اگاں تو بچارے کہ یکے سپروائزر ایں، آئی کرا شکایت درج کنگ بیتیں۔ اور جائزیں شکایت بایدیں بہ بنتیں، بلے ناجائزیں شکایت مہ بنتیں۔ یک نوکیں ٹیلیفونے ما انتظار کیں، بارے کے بیتیں، چہ کجا چی۔ جی، السلام علیکم۔ ہاں سر۔ آہا ہا ہا، تئی ریڈو سک شوکیں، بلے آواز جال بھی وشتریں۔ گندے؟ وش سر، طبیعت وش ہے؟ الحمدللہ۔ جی، جی، شفیق شاد تئی نام بوتا، بلے پتو بدل کتا، حسین کتا، نوں ما گوشیں شفیق حسین صاحب۔ وش جوڑ ہے، طبیعت وش ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ اے مئے وش بہتیں کہ مئے کوہنیں گوشداروک پدا مارا گوشدارگا ہاں تو پدا مارا گوانک کنگا ہاں پیداگاں۔ شما کجا بوتگے نیک بس سر، گندگ نہ بوتگے؟ ہر وہدا سر شمارا گوشداراں، شما مہر کہ انچیں مہرے دلانی توکا نقشیں، ہچ وڑا انسان درک کنگ نہ بی۔ جی، جی، بہرحال اے شمئے ہم مہراں کہ شما مارا گوشدارے۔ بہرحال، مئے وش بہتیں کہ شما انگت تک مئے گوما جڑتگے و مئے گوما مارا ٹیلیفون کنے۔ تو بگوش تو چے بارہ گپ جنے؟ سلامت بات ئے، باز سرحال ئے تو تک و پہناد گپا ئے۔ جی، جی۔ چونا ما بچاراں دوتل و دوپوستی ءِ نشانی ہر وہدا اگاں بچار یک مردمے تئی راز کشگ ءِ جہد ءَ کاں بوتل ایشی ءَ گڑا کہ جی۔ دومی مردمے اگاں راز ءَ کشگ ءَ بوتل پدا رند ءَ تئی راز ءِ کشگ ءِ جہد ءَ کاں۔ بالکل صحیح گوشے، صحیح گوشے، باز جوان۔ مدام یاد بکن کہ اگاں یک مردمے دومی مردمے راز ءِ کشگ ءِ دمبا ایں، گڑا آئی ءِ ہم ہیال ءَ ببو۔ بلے، بلے، صحیح۔ مراد علی مہر کہ تو بندات یک شعرے منی خیال وانتگ، مراد علی مہر ءِ گا، من چوکی ہم لیٹ گوشدارگ ءَ تو۔ جی، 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 جی۔ ہاں۔ مراد علی مہر ماشاءاللہ باز جوانیں شاعرے، منا ہم آئی شاعری باز دوست بی، چوکہ جائی ءَ گوشی کہ زاناں جانل ترا مہر حاجت نہ ایں۔ جی، جی۔ زاناں جانل ترا مہر حاجت نہ ایں، ما وتی جاگہ ہچ ملامت نہ ایں۔ ما وتی جاگہ ہچ ملامت نہ ایں۔ تو کدی گوں من زاناں دوستی کتا؟ تو کدی زاناں گوں من دوستی کتا؟ گوں تئی دوستی ءَ دل مئے حاجت نہ ایں۔ واہ، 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 زبردست، زبردست۔ مراد علی مہر ءِ شاعری ستا کرزی۔ او ماشاءاللہ تو باز جوانیں شاعر۔ اگاں کوہنیں ریکارڈ مارا گوشدار ما کوہنیں نے، بالکل۔ جی، جی۔ منا نیلی گنوکیں دل کہ ہچ پیما نبی دارگ۔ منا نیلی گنوکیں دل کہ ہچ پیما نبی دارگ، حکیم بلوچ ءِ توارا۔ دلپل مومن ءِ پربند رستاں دست کپتاں۔ جی، جی۔ گڑا من دلپل مومن ءَ گوشداریں شفیق جان، ناراض مبو، پدا تئی ہم فرمائش ءَ منا گوں تو نبی۔ ما ہچ نزانت عشق منا سیاہ و گار کاں، منی دوئیں پاداں پروشی لٹ ءِ میار کاں۔ تو وت گوشے من بادشاہ ءِ یکیں گوہراں، تئی گوما مارا سانگ لج و میار کنت۔ یقیناً، ٹکٹ ابو ٹکٹ، اے پربند دلپل مومن ءِ نہ انت، بلے اے پربند کہ استیں، مئے اے ریکارڈنگ مئے اسٹوڈیو تربت ءِ جند ءِ، ریڈیو پاکستان تربت ءِ گیں کہ ہمدا ریکارڈ بوتہ۔ صابر علی چاہسری کوہنیں پربندے و کوہنیں پربند من ندر کت دلپل مومن ءِ سرا۔ ما کمکے سرہ وارتگ ات، پمیشکا ما نام گپت کہ دلپل مومن ئیگ انت۔ بہرحال، ایشی شاعر من نزاناں کئے انت۔ او بلے منی نزاں اے ڈول بی کہ منی ناکوئی، آ کہ استیں، کورا ادستیگیں، گڑا زنکانی کورا مانداں البتہ، گڑا آئی ٹکٹ گار بی۔ آئی ٹکٹ گار بی، چہ جیبا چہ آپ با۔ آئی پرچہ کہ ٹکٹ بی مشکت ءَ روگا بی، آ ازمکارے بی۔ گڑا روت انت ایئرپورٹ ءَ بورڈنگ ءَ چارے، اوہو، ٹکٹ، گوشے، الے ٹکٹ۔ نوں ہمدا چہ ایشانی ٹولی ہمے صابر ءِ گو، خلیل ءِ گو، تئی، مئے، بزاں ناکو ءِ، ایشانی ٹولی ءِ جاگہ بیتیں روگا بنت تو اے مصرع ہمدا چہ کیتیں، گڑا شاعری ءَ چہ کسبندی دیگ بیت تو آئی ٹہینیت یا ایشی وت ما وت ٹہیناں کہ اللہ ٹکٹ، ابو ٹکٹ، اللہ کہ ٹکٹ منی گار ہے۔ خیر، یک زمانگے انچش بوتا، بلے تنا وہدا تک ما پربنداں یا میسجاں ہم شمئیگاں گوش بداریں، شمئے ٹیلیفون ہم کاہاں گڑا دیوان ءِ براہ جوڑ کنگ باں۔ بنداتی رنگا یک ٹیلیفونے ہوار کنیں، پرچہ کہ 2 منٹ پش کپتگاں۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ جی، تئی ٹیلیفون جتا بلے تو گپ جنگا نہ ئے اقبال سر۔ ٹیلیفون کہ کنے گپ بجنے، کنیکٹیویٹی بی گڑا باز وشتر بیتیں۔ زندمانا شادان بہ باتے، آمین۔ کے گوشگا ایں؟ شمع مسکین کہ زندمانا شادان بہ باتے، دو دست چست کتا، آمین۔ پدا ٹیلیفون اتکا، ہوارے گیجیں باریں کئے چہ کجا چے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چے گوما جڑتگے؟ کے؟ رفیق چہ زامران۔ اچھا، تجابانا چی کے؟ ایوب شاہ۔ جی، جی، ایوب شاہ، چون انت تجابان ءِ موسم، چون انت؟ تجابان ءَ مچی ناکو گورے اتکا، گورے چ کشگا ایں، کمو سردی ہم مئے کرا اتکا رستا، کمو سردے ہم۔ تو چون زانے؟ تو چون زانے کہ گوریچ ناکوے؟ ما گوشیں ترو گوریچ اتکا۔ گوریچ پچائیں۔ گوریچ نا، انچو زانے کہ ناکو کہ نہ، ناکو اے وت پر بستگیں گالے۔ نہ، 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 اے پر بستگیں گالے۔ وہدے کہ گوریچ وہدے کشگا بیتے، گڑا ما زاناں کہ گوریچ چو ناکو ءِ وڑا کہ وہدے مردم مئے مستریں گپ جتا، گڑا گوریچ کہ اتکا رستا۔ نہ، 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 چو نہ، تو سراہ وارتا، تو سراہ وارتا، ترا ما سرپد کنیں۔ اصلا ایشیں کہ یک مئے بلوچانی نام انچینا نا، شنبے، دوشنبے، سے شنبے، پنچ شنبے، جمعہ۔ اے روچانی نام آں، بلے نام پدا ایر کنگ بوتگاں۔ او ہمے حسابا کہوروک یا کہ گوریچیں، ایشی نام، ایشی، اے گوریچ کہ بوتا، اے پدا اے مردمانی ناکوے بوتا۔ اے کہ اتکا، ہر وہد کہ اے اتکا، ایشی ءَ را ہمے نام پر بوتا، اے گوات پشتا اتکا گوں۔ اے پمیشکا ناکو گوریچ ءَ چہ رواج کپتا۔ اے گوری گوات ءِ نام ناکو نہ۔ ہاں، ہمے ڈولیں گندے نا۔ تو بگوش چے گوشگ، جست ءِ پسہ ہستے کرا انا؟ مستو۔ ہاں، بدے، ماشا شرتریں۔ بدے۔ مستوکلی ءِ نام سہراب خان بوتا۔ سہراب خان بوتا، بالکل۔ مرچیگیں انعام تو کٹتا، من نزاناں شما ایر کتا، شما ترا چی انعام داں، او شما انعام پدا مارا سر بیتیں، گڑا ما ترا دیاں۔ تو سوت، تو اچھا سوت گوشے، وت گوشگ لوٹے، اگنا فرمائش کنگ لوٹے؟ نہ، فرمائش نہ کنیں، ما وت گوشیں، بس من فرمائش ءَ کار۔ بجن، بجن، بگوش، بگوش جگر، بگوش، مرچاں بلے شوکت حسن۔ سوتی گوشاں مرچی، ہو۔ بگوش، بگوش جگر، بگوش۔ درشان تلے آواز کاں، دلبر کے ٹالو ناز کاں، کہ تو منا امباز کاں، ہر سیر چی چا دیدگاں، من یک بری کے گارے باں، امروز رنگانی تا، امروز رنگانی تا، رندا کجا دنیا۔ منا سلامت باتے۔ وش وش دل باتے۔ ماشاءاللہ، باز جوان، باز زبردست۔ ہست باتے زندگی شمئے، مجتی دراہ سلامت باتے۔ جی ہو۔ شما مسکین کلو ہیریں، بلے نوں وہد شتن، یک بر سر 242 ترا ہوار مکنی، تئی حقا من گوجی بیں۔ بلے ہوار کنی ترا۔ جی، السلام علیکم۔ جی، السلام علیکم۔ اے آواز نیتے مانا، میار ہچ رنگا بر نیستیں۔ بلے رویں کلوہ نیمگا۔ کلوہ راہی کتا شما مسکین، شما مسکین، تئی قسمت مرچی چونے؟ زندمانا شادان بہ باتے گوشگئے آمین۔ دو دستاں یک پلی گلابے دیم داتا۔ ترس دو تہرے بنت۔ یکے واجہ ہدائے ترس کہ اگاں من عبادت و تلاوت نہ کناں، دزی یا ہراب و بیشکاری بکناں، گڑا مارا اے جہان و آ جہانا جست الما بیتیں۔ دومی ترس بندہ ءِ ترس انت کہ من اگاں کارے بکناں، گڑا منا میار بار کنت یا دل ءِ ترس ہم مردما گار و بیگواہ کنت انت۔ او جست ءِ پسو ءَ نزاناں، مپتا کمپنی ءَ دور نہ کناں، کمپنی ءَ دور نہ کن، نہ دیاں۔ اچھا، بلے پدا ہم منی ہیال ءَ دومی ءِ گوشگ و گیبت انت، نہ غمت۔ زکیں بارا تو لکھتگ ءَ، مروچیگیں تئی جست ءِ راستیں پسہ داتا سہراب خان، ایوب شاہ ءَ چہ تجابان ءَ، آئی ءِ واسطہ تو من نزاناں چاپ دیم داتا۔ جی، جی، ایوب شاہ ءِ واسطہ تو چاپ دیم داتگ ءَ، او تئی چاپاں من زاناں چون بکناں۔ جی، اگاں منی آواز سر پیداکے منا بگوش۔ جی واجہ، کمکے ریڈیو توار ہم کسان بکن، من تو گپ جنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، قدیر ملک، قدیر جگر، منی ساہ کپ۔ جگر تو کئے گپا ئے، چہ کجا چے؟ ہاں، ہاں۔ اچھا، وش کوشیں بروما چے، وش کوشیں بروما چے۔ اب دے کوش باز وشیں۔ جی، ہدارام کریم تو دیریں گندگ نہ بوتگے۔ اچھا، اچھا۔ چونیں پنجگور ءَ موسم چونیں؟ سارتی ءِ نیمگا روانیں اگاں نہ؟ بلے، بلے، بلے۔ جی ہو۔ اللہ وشی بیاری، وشی موسم بیاری پہ شما، پہ کل بلوچ راج ءَ۔ آہگے گوما جڑگے۔ شکر الحمدللہ۔ الحمدللہ۔ ما وش و جوڑیں، شمئے نیمگا ہر کس وشیں؟ شکر الحمدللہ۔ اللہ وشی بیاری۔ دگہ چے خاصیں پیغامے دیم؟ جی، جی، خاصیں پیغامے ہستیں داتے کت کنے گڈی بہرا۔ کجام، کجام سوتیں؟ تئی توار ہم ساپ و سلہ ءَ نیاہگا ایں۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ ما چارن، دست کپت، دپ کپت، گڑا تئی گوشانی ندر بیتیں۔ ہدارام کریم چہ وشکوشیں پروم ءَ گوں ما ہمراہداری کنگا ات۔ ہمے دابا مارا، بلکنا، ہاں۔ گوشی باز وش، باز جوان، اے تئی شعر ءِ سرا چاپ جنگا انت۔ اچھا، منی شعر ءِ سرا تو چاپ جتا، تئی لک منتوار دوستدارا گوش دارگ ءَ۔ شاری بلوچ تربتی شیں کہ السلام علیکم، چون ئے ریڈیو درپشناکیں استال قدیر واحد و سلامت بات ئے، پہ گل و شاد بات ئے۔ امروز ءِ گرمیں گوات تئی دیم ءَ ملگات و آمین بات و مئے چاگرد ءِ تہا اے وڑیں مردم وت سرا، چی گوشگ ءَ؟ اچھا، وت سرا، وت سرا، وت سرا۔ پدا گوشنے کہ تئی پیغام دراجیں پیغامے اصلا دگہ، مزید واسطہ گڑا آئی ءَ چارگ ءِ واسطہ گڑا پدا دگہ نیمگے دگہ فارمیٹے بیتیں، پمیشکا ما کمکے ہما جاگہ ءِ جند گار کت وا۔ کجا بوت؟ اچھا، مئے چاگرد ءِ تہا اے وڑیں مردم بازیں، وت سرا وت مردماں گم دیاں و مردمے گم دیگ گرانیں و ہر کس وتارا بچاری۔ گم گندی کجام وڑا بیتیں، گڑا پرچا دومی مردماں گم دیاں؟ اسپیشلی سلام مراد علی مہرارا۔ قدیر واحد سلامت بات ئے جی، تئی سلام شتاں اسپیشلی رستاں مراد علی مہرارا۔ ہمے دابا گوں ما ہمراہداری کنگ ءَ ندا بشکند ءِ کلوہ اتکا چہ کلانچا چہ دیوان ءَ دوست دارگ گوش دارگ ءِ لک لک منتوار۔ بڈی گپڑے سلام داتا پذیر کریم ءَ، بلے مرچی پذیر کریم بلکنا گوش دارگا نہ انت او کنفرم نہ انت او لوٹ تو کتا شوکت سفر ءِ۔ داسی تئی دستا انت، دیم کوچگا انت، دل ءِ بند دل ءِ پل، منی دل گوں ترا ہستیں۔ آ کمپیوٹر توکا ایں؟ جی۔ اگاں ہان ایں و ہان ایں، اگاں ہان نہ ایں، کمکے ٹائم لگی۔ ہان نہ ایں، گڑا بلی، گڑا بلی کہ وہد ہلاس بوتا۔ جی، ماسٹر دلجان رضا بالگتری چہ تربتا چہ گوشیں کہ سر قدیر جان، منا سر مگو ماسٹر جان، تو وت ماسٹری ئے، ما تئی شاگرد ایں، ما تئی نابزانت ایں۔ بلے بہرحال اے شمئے مہر انت کہ شما مارا سر گوشے۔ جی، وش و گل بات ئے، مراگش چو بینگا انت۔ منافقیں مردما لوگ سوچ گوشنت، راست گوشے۔ تئی گٹ بے بلا نہ وش انت کہ گران گران انت۔ زاناں ترا کلگ گپتہ، اناں ما برابر اوں، انچو ہوکے ہوکے اوں، چنا ہرا جتا، چنا وارتا کہ گٹ ساپتر بہ بی، وشتر بہ بی، تو شے مرچی گران انت۔ اچھا، تو گردے دعوت ورے، مارا نہ دیئے گوں، بالکل من ترا دیاں گوں، نا گردیں دعوت اگہ برو انا، اے رندی من ترا پکا بریں گوں۔ و سلام بدے نسیم دکاندارا و ریڈیو کارندہاں گوشداروکانا، منی لوٹ نعیم پنجگوری توارا۔ جی، اگاں وہد بوت گڑا مرچی نہ بیت دیمترا گڑا تئی گوشانی ندر بیتیں۔ عارف نور تجابانا چہ تو اتکگے مست توکلی 1831 ءَ، مری کوہستگا، کوہستگ ءِ بنجاہی شہر کاہان ءِ میتگ ءَ مانڈک بند ءَ ودی بوتگ۔ جی ہو، انچو کہ تو گوشتگ ات، گڑا ہمے ڈول ایں۔ راشد گلزار گوشیں کہ قدیر، ڈنا جمبریں، تو گوشے گوریچ انت۔ چہ ڈنڈار ءَ جمبرے، و اے وہدا موسم جمبری انت۔ تربت ءَ ہم جمبر بیتیں۔ بلکنا ما خیال زاناں نہ کتا۔ شیرین دشتی گوشیں کہ سر، مست توکلی اصلی نام سہراب بوتا، تو ہم باج برتگ گوں۔ دگہ پیغامے اتکا گوشگائیں کہ دستونکے کہ تو دل ءِ درداں گرفتار، منا کندگ کیت۔ و راستیں کسہ ءَ بجاں یار، منا کندگ کیت۔ باز جوان۔ تو دل ءِ درداں گرپتار، منا کندگ کیت۔ و راستیں کسہ ءَ بجاں یار، منا کندگ کیت۔ تو گوشے گندگیں مردم، گوں دل ءَ یار نہ بنت، تو وتی جند ءَ مہ ڈوبار۔ من ءَ کندگ کیت ءُ جلوہے لوٹ ئے گڑا سمبہین کردار ءَ وتی، ءُ اشکیں بالاد ءَ مہ سینگار۔ من ءَ کندگ کیت ءُ مہروانیں دپ ءَ مہر ءِ ہبر جلوہ دنت۔ بل تو آئی ءِ گپ ءَ ودار۔ من ءَ کندگ کیت۔ زبیر مختار گوشگ ءَ، بلے شعر ناسرجم بو، باز جوانیں شعرے ات۔ وہد ہم وتی گڈی سیمسر ءَ سر بوتا۔ ہر کسی پیغام وانگ نہ بوتا، من لوٹیں پہلی ءُ معذرت۔ مہر جان ملک، شمئے ہم پیغام اتکا، ساجدہ الہی، تئی ہم پیغام اتکا، دروشم، تئی ہم پیغام اتکا، بلے لیٹ کیتیں چہ بلیدہ ءَ چے۔ او مہران بالگتری، تئی ہم پیغام اتکا۔ جی، جی۔ کلانی گوں دل ءِ جہلانکا منتواریں، لوٹیں اجازت، وہد پاس نیستیں۔ بلے سوتک ءَ پر کنیں، بجلی ہم بلکن رواں۔ خالد چی گوشے؟ سوتک ءَ کہ یہ بدے، لوٹیں اجازت، اللہ ءِ باہوٹ باتے، وتی وتی چاگرد ءِ ہیالداری ءَ بکن۔